اے تساں تکن لگے وے او جیہڑے ٹیمپریری اتھا جوڑ بنائے سن نا، اے انہاں کی ہن پٹن لگے وے۔ اے بالآخر تجربہ۔ جی، میں تساں کی پہلے لک دسی ہے نا، او اچھی لک اس نی بنی گیا، تے وقتی جیہڑا نا اس نے تھلے عارضی رکھیاں سن شیٹاں، انہاں نے ٹوٹے، اور ادھروں تکو کتنا زیادہ گیپ ہے اس وچ۔ اے دیکھو۔ پہلے جوائنٹس جیہڑے بنائے سن ٹیمپریری اتھوں ٹریفک چلانے واسطے، کیونکہ اس صورت حال تساں کی پتہ نا کہ اتھوں کوئی وی گڈی جیہڑی ہے نا نہیں سی جائی سکنی۔ تے اس لے اینڈ نا کم جیہڑا نا مکمل کرنے واسطے اے سارا پروسیس کیتا سی، اور ہن جیہڑا پروسیس ہے نا او تکن لگے وے او اک پراپر طریقے نال جیہڑا نا اس نے جوائنٹس لگے ہن۔ اور جس طرح تساں پتہ اس نی کٹائی کس طرح ہوئی سی، ہر چیز جیہڑی فائنل کیتی، اور اے وی اجے ہن عارضی جمپ بنتا ہوا ہے۔ اس کی جس لے اس نے اوپر پیسی نا لک، پھر اس کی اتھوں اے پٹی چھوڑسن۔ اے ویسے عارضی تساں کی پتہ نا بھائی، اس نے تھلے ریت پئی ہے اور اس نے جوائنٹس جیہڑے نے خالی ہوئی جاسن۔ اے چیز بنتی وی ہے۔ ہن اس تو بعد اس نی واری ہے، اے تکن لگے ہو نا، ہن اس تو بعد اس کی پٹنا نے، اے وی جیہڑا نا بالکل سارا صاف ہوئی جاسی۔ ہن اس نی صفائی وغیرہ جیہڑی ہے نا، او لگی وی ہے، اور اس تو بعد پھر جیہڑا نا اس نی پیمائش ہوسی، سرویئر سن اور اتھا نشان لائی کے دیسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ اے تساں ماڑا سپیشل ولاگ تکی رہے ہو۔ نارمل روٹین وچ تساں کی اپڈیٹ دتی سی کیبلاں نی، اور اس ویلے جناب ٹاپ والی سائیڈ پر کیا کم ہوئی رہیا ہوا ہے، جیہڑے اس تو پہلے جیہڑا رستہ بنایا سی نا، جیہڑے جوائنٹس لائے سن، انہاں کی ہن پٹن لگے ہوئے ہن، اور انہاں کی دوبارہ انہاں نی ڈرلنگ ہوسی، انہاں نے اوپر سریے نا کم ہوسی، اور پھر انہاں کی وی پراپر بناسن۔ جس طرح تساں کی پتہ نا کہ اک سائیڈ جیہڑی ہے نا، او انہاں تیار کری چھوڑی ہے، اور ساری ٹریفک ہن اس سائیڈ پر چلن لگی ہوئی ہے، پرلی سائیڈ جیہڑی ہے نا، اس کی تیار کرن لگے نا۔ اچھو ہن جلنے آں، تساں کی دسنے آں کہ جناب کس طرح جیہڑے بنتے جوائنٹس نا، انہاں کی پٹن کس طرح لگے ہوئے ہن، اور کس طرح پھر انہاں نا مٹیریل چاسن، اور پھر انہاں نی ڈرلنگ ہوسی۔ ساری ڈیٹیل جناب اس ولاگ نے اندر۔ تے امید کرنا تساں کی اج نا ولاگ بہت زیادہ پسند آسی۔ چینل پر نویں ہو، چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ انشاءاللہ بہت جلد تساں تکسو ولاگ کہ اساں اتھوں ٹریول کری رہے ہوساں، ایسے طرح جائی رہے ہوساں اور گڈیاں وی جناب اچھنیاں جانیاں ہوسن۔ جس طرح کہ تساں تکیا نا کہ اس نے اپروں ہن ٹریفک جیہڑی ہے نا، او چلائی چھوڑی ہے، ٹیمپریری اس نے اپر کنکریٹ پائی سی، تساں کی سارا پروسیس دسیا سی۔ اور اے جیہڑی دوسری سائیڈ ہے نا، اس کی ہن کھولی چھوڑیا ہوا ہے۔ اور اس نی پہلی جیہڑی لک ہے نا، جیہڑی ایکچوئل لک سی، جس نے وچ اس کی چھوڑی گئے سن، او اے آلی سی۔ اے تکن لگے اس نے کہ کتنا زیادہ گیپ ہے اس نے وچ۔ اور ہن جس طرح کہ اس طرح تکیا سی نا، اس نی ہن ڈرلاں نال جیڑا نا او کٹنگ ہوسی، اس سائیڈ اپروں، اس سائیڈ اپروں وی، اور جیڑے نیلے سریے نا، انہاں کی وی انہاں نے نال اٹیچ کرسن، پورے بیم بنسن اس سائیڈ اپر وی اور ادھروں وی۔ تے فیر مڑ کے جناب، اس نا کنکریٹ پروسیس ہوسی، اور فیر اسے طرح جس طرح ایک تیار کیتا نا، اسے طرح ہوسی، اور فیر سائیڈاں پر جیڑا نا بنی جاسی، لیولنگ لیئر وی پیسی نا، تے فیر اے سارا مکمل ہوئی جاسی۔ جنہاں بندیاں پہلے اس نی ایکچوئل لک نہیں نا تکی وی، اے تکی لو جناب کہ جس لے اس برج کی چھوڑیا سی نا، اے اس حالت وچ اس کی چھوڑیا سی، اور اتھوں تساں تکو کہ کوئی وی گڈی جیڑی ہے نا پار آر نہیں سی جائی سکنی، اور ٹیمپریری اس نے اوپر لائی کے نا اوپر جیڑیاں فٹ پاتھ سلیباں وغیرہ اور کنکریٹ وغیرہ پائی سی، اس نے ذریعے جیڑا نا سارا کم جیڑا ہویا نا، جتھوں کنکریٹ مکسچر وی جانے رہے نے، ٹریلے وی جانے رہے نے، بڑے بائی ویلر لوڈر، وہ سب اس نے اپروں گزری کے جانے رہے۔ اور اے ہن اساں اس نی فائنل لک تکن لگے پے ہو، جیڑی جس حالت وچ اس کی او چھوڑی کے گئے سن، جس حالت وچ اس نا کم بند ہویا سی، اور ہن جس طرح کہ تساں تکیا اس کی کس طرح انہاں تیار کیتا ہوا ہے۔ اے تساں تکن لگے ہوئے ہو جیڑے ٹیمپریری اتھا جوڑ بنائے سن نا، اے انہاں کی ہن پٹن لگے ہوئے نے، تکو۔ ایک منٹ، ایک منٹ۔ اس نی بیس جس طرح کہ تساں کی میں اگے دسن لگیا سا نا، اس نے تھلے فٹ پاتھ سلیباں وغیرہ پائی کے اور اس نے اوپر فیر کنکریٹ پائی سی، تے لگے سریے ہیریا۔ اے سارا جتنا وی کم پلا نا ہویا نا، او اس نے اپروں گزری کا ہویا ہوا ہے، لیکن ہن اے سائیڈ جتنیاں وی جوڑ ہے نا، اے سارے اتھوں ختم کرسن۔ اور اس جگہ پر تساں کی پتہ لیولنگ لیئر بنسی، اور ادھروں جس طرح تساں کی پتہ نا جوائنٹس واسطے سریا وغیرہ لانے نے، کنکریٹ کرنے نے، او سارا حصہ مکمل کرسن جناب۔ اے ہیوی بہت زیادہ نے اور اس کی چائی کے نا، اس نے ذریعے فیر ٹرالی نے وچ پاسن۔ لیکن اس نے اوپر اجے اچھا نہیں لگیا، اے ہن تروڑن لگے نے اسی۔ اتنی پکی کنکریٹ ہے۔ کافی زیادہ مٹیریل جیہڑا نا، او ادھروں ہتھاں نال ہی چائی کے نا اس نے اندر پایا ہوا ہے۔ تے فٹ پاتھ سلیباں جیہڑیاں اس نے اپر لگیاں سن، او وی سائیڈ اپر پائیاں۔ اور اتنی مضبوط کنکریٹ ہے نا، تساں اتھوں اندازہ لائی سکنے ہو کہ ٹیمپریری اجے پئی سی، اور اس نے اپر ہتھوڑا بجنا نا، تے ہتھوڑا مڑی کے واپس آئی جانا ہے۔ اتنی پکی کنکریٹ ہے، یعنی کہ تساں اتھوں اندازہ لائی سکنے ہو اس نی مضبوطی نا۔ اس وقت تک لگے ہوئے جناب کہ جیہڑے اس نے پہلے جیہڑے جوائنٹس لائے سن نا عارضی کم کرنے واسطے، او جوائنٹس ہن پٹن لگے ہوئے نے، اور جیہڑے پراپر جوائنٹس ہیں نا، جس طرح تساں کی پتہ نہیں کہ انہاں نا کس طرح کم ہویا ہوا ہے، کس طرح کٹنگ وغیرہ ہوئی ہے، او ہن انشاءاللہ اس جگہ پر بھی تیار کرسن۔ بالآخر تجربہ کامیاب ہو گیا ہوا ہے، کیونکہ وزن کافی زیادہ سی نا، تو او چان نہیں سی ہونا پیا۔ ٹرالی بھی ہن پچھے لے کے جاسن۔ اور اے تکو، جی میں تساں کی پہلے لک دسی ہے نا، او اچھی لک اس نی بنی گیا۔ تک وقتی جیہڑا نا اس نے تلے عارضی رکھیاں سن شیٹاں، انہاں نے ٹوٹے، اور ادھروں تکو کتنا زیادہ گیپ ہے اس نے۔ اے تکو۔ رٹھوعہ ہریام برج نی اپڈیٹ تکن لگے ساں کہ جیہڑے پہلے جوائنٹس جیہڑے بنائے سن ٹیمپریری تو ٹریفک چلانے واسطے، کیونکہ اس صورت حال تساں کی پتہ نا کہ اتھوں کوئی بھی گڈی جیہڑی ہے نا نہیں سی جائی سکنی۔ تے اس لے اینڈ نا کم جیہڑا نا مکمل کرنے واسطے اے سارا پروسیس کیتا سی، اور ہن جیہڑا پروسیس ہے نا او تکن لگے ہوئے ہو۔ ایک پراپر طریقے نال جیہڑا نا اس نا جوائنٹس لگے، اور جس طرح تساں پتہ اس نی کٹائی کس طرح ہوئی سی، ہر چیز جیہڑی فائنل کیتی، اور اے بھی اجے ہن عارضی جمپ بنتا ہوا ہے۔ اس کی جس لے اس نے اوپر پیسی نا لک، پھر اس کی اتھوں اے پٹی چھوڑسن۔ اے ویسے عارضی تساں کی پتہ نا بھائی، اس نے تھلے ریت پئی ہے اور اس نے جوائنٹس جیہڑے نے خالی ہوئی جاسن۔ پھر اس جگہ پر جیہڑے ایکسپینشن جوائنٹس ہیں نا، او اس جگہ پر سٹیل نے جیہڑے نے، او بلٹ نے نال لگسن۔ اور پھر جناب اس نی لک تکے نا، جس لے لک پئی جاسی نا، مثلاً اسفالٹ پئی جاسی، اس تو بعد او لگسن۔ اور فی الحال اے دوسری جیہڑی سائیڈ ہے نا، اے انہاں سٹارٹ کیتی ہے، اور اسے طرح ون بائی ون کری کے نا، تے سارے جیہڑے جوائنٹ نا، اے جس طرح تساں تکن لگے ہو، اے ہن میں تساں دسنا وا، اے ہن پان لگے ہیں ٹرالی نے اندر۔ اے چیز بنتی وی ہے۔ ہن اس تو بعد اس نی واری ہے۔ اے تکن لگے ہو نا، ہن اس تو بعد اس کی پٹنا نے۔ اے وی جیہڑا نا بالکل سارا صاف ہوئی جاسی۔ اے ہن ٹرالی جیہڑی ہے نا، اس کی اگے لے کے جان لگے نے، اور جیہڑا رہنا نا اس سائیڈ پر، کچرا جیہڑا پٹیا نے، او پھر اس نے اندر لوڈ کرسن۔ اس نے وچوں سریا باہر آیا سی نا، او ہن سائیڈ اپر کرن لگے تاکہ جیڑا لوڈر ہے نا، اس نے ٹائر وچ نہ لگے۔ ہاں، تکنے پے۔ باری لیا، باری کتھے ہے؟ اس سائیڈ، اس سائیڈ، باہر پھر نہیں جاتی سی۔ یس، ہم ہوں گے کامیاب۔ اس جگہ پر سریے دو باہر آئے سن، او ہن بالکل صاف کیتے نے۔ ہن تکو اس طرح ٹائر کتنا بڑا ہوا ہے اور اے مڈل والا ہول تکو ہن کتنا بڑا ہوا ہے۔ لو جناب، الحمدللہ، اے پورا جوائنٹ جیڑا نا مکمل ہوئی گیا ہوا ہے۔ اساں تکیا کس طرح اس کی جناب پٹیا اور کس طرح جناب اس نی صفائی بھی ساری کیتی ہے۔ اور اس تو بعد ہن جیڑا اس تو بیک آلا نا، اس نی واری ہے ہن۔ اے ہن اے لوڈ ہے نا جیڑا، اس کی وی ٹرالی سٹسن اور فیر ٹرالی جیڑا نا اے جاسی اتھوں پلانٹ پر، جتھا کنکریٹ پلانٹ لگے ہے نا اس جگہ پر، اتھا اے سارا سٹی کے واپس اچھسی، فیر مڑی کے اس تو بعد جیڑا نا اس نی واری ہے، فیر اے جیڑا نا اے پٹن ہوسی۔ اور بالکل جناب اس کی وی اسے طرح اپنی جیڑی اس نی اصل لک سی نا، جس طرح اے پہلے سی، اس طرح اس کی وی بنائی چھوڑسن۔ اور اس تو بعد جناب فیر اس تو پچھلا جیڑا نا او بناسن۔ اے سامنے تکو جناب، کنکاں نی کٹائی ہونی پئی ہے، کچیاں ہی کٹن لگے ہوئے نے، میرے خیال پٹھیاں واسطے کٹن لگے نے۔ اے دیکھو۔ ہن اس نی صفائی وغیرہ جیڑی ہے نا، او لگی ہوئی ہے، اور اس تو بعد پھر جیڑا نا اس نی پیمائش ہوسی، سرویئر آسن اور اتھا نشان لائی کے دیسن، اور اس تو بعد پھر اس نی ڈرلنگ جیڑی ہے نا، او سٹارٹ ہوئی جاسی۔ اور پھر اے تکن لگے ہونے، اس نا بیلنس کونی، اے سارا کٹنگ کرسن، اور کٹنگ کری کے مڑی کے پھر اس نے اپر سریا لاسن۔ جی جناب، کیسی لگی تساں کی تازہ ترین اپڈیٹ رٹھوا ہریام برج نی؟ تساں کی دسیا ہے کہ کس طرح جیڑے پرانے جوائنٹس ہن نا، انہاں نے اپر جیڑا ٹیمپریری نا بنایا سی نا رستہ گزرنے نا، او سارا ختم کر چھوڑیا ہوا ہے۔ اور اس سائیڈ اپر بھی ہن سیم ایہا ورک ہوسی، جس طرح ادھر ڈرلنگ ہوئی سی، اور اس تو بعد انشاءاللہ اس سائیڈ اپر سریے نا پروسیس ہوسی، اس نی شٹرنگ ہوسی، اور پھر جوائنٹس کی جیڑا نا او بھرسن۔ تے انشاءاللہ نیکسٹ جیڑی بھی اپڈیٹ ہوسی، اس نال لازمی شیئر کرساں۔ ہن مکی اجازت دیو، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔